سلام فتوات كورانن أم العالم تركوا نشنا لي بيتسال ببزل خمو سلامكم بزحتر خير اللي انكو عدما نوشنا لي بسلام مساقم نيلو معنتي فيديو سخون كعا كنت لومد على تاو شرفي بزالي معرقا ويكعا بحاولا إلوون بنا إثيوبيا نقد بانكي كمون بالعلمدن زي شرفان كلي بانكتات إن منين نزل حبر راقرينا استعبير فزقامن خدكتاتلو بأخرتي عدم نشان عليه حدش زخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر إناقوركم عبرتاتعني لما أنتي تحساس 4 يكعا ديسمبر 10 زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوهان باوند كويت يونايتد عرب أميريت درهم سعودي عرب ريال عمان جوردان بحرين إسرائيل شكل وزت سبولينا كرئي سنة زانحيت سنة مكتتال بمجمرة أنريو ني أمريكا دولار يخون ني أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 251 قرش نتبي 6 سنتيمين كشرف كيلو 100 دولار 15 شحن 100 سوسان كشرف وعدلو دولار بناي وقاقن بانكي 252 قرش نتبي 16 سنتيمين كشرف كيلو 100 دولار 15 شحن 216 قرشن يمزلو مالتيو دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعاب حوالا 281 قرشن نتبي 0.5 سنتيمين كشرف كيلو 100 دولار 18 شحن 105 كشرف في كعا تجازوا وعلى ما لو مالتيو قازيلنا نريو يورو يخون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن نتبي 51 سنتيمين كشرف كيلو 100 يورو 17 شحن 651 يمزألو مالتيو يورو بناي وقاقن بانكي 277 قرشن نتبي 59 سنتيمين كشرف كيلو 100 يورو 17 شحن 759 قرشن يمزألو مالتيو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعاو بحاولا 310 قرش نتبي 38 سنتيمين كشرف كيلو 100 يورو 21 شحن 338 قرشن يمزألو مالتيو قازيلنا نريو ناي سويس فرانك يخون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرشن نتبي 96 سنتيمين كشرف كيلو 100 ناي سويس فرانك 18 شحن 496 قرشن يمزألو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 291 قرشن نتبي 22 سنتيمين كشرف كيلو 100 ناي سويس فرانك 19 شحن 322 قرشن يمزألو مالتيو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 327 قرشن نتبي 6 سنتيمين كشرف كيلو 100 ناي سويس فرانك 22 شحن 700 سوسان يمزألو مالتيو قازيلا نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرشن نتبي 56 سنتيمين كشرف كيلو 100 ناي كندا دولار 10 شحن 756 قرشن يمزألو ناي كندا دولار بناي وقاقن بانكي 110 قرشن نتبي 0.6 سنتيمين كشرف كيلو 100 ناي كندا دولار 10 شحن 100 ناي كندا دولار 11 شحن 600 يمزألو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعاب حوالا 231 قرشن نتبي 26 سنتيمين كشرف كيلو 100 ناي كندا دولار 13 شحن 126 قرشن يمزألو مالتيو بمقزال نريو ناي أستراليا دولار يخون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرشن نتبي 72 سنتيمين كشرف كيلو 100 ناي أستراليا دولار 9 شحن 872 قرشن يمزألو مالتيو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 100 قرشن نتبي 72 سنتيمين كشرف كيلو 100 ناي أستراليا دولار 10 شحن 72 قرشن يمزألو مالتيو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعام بحاولا 220 قرشن نتبي 51 سنتيمين كشرف كيلو 100 ناي أستراليا دولار 12 شحن 51 قرشن يمزألو مالتيو قازيلنا نريو ناي تشاينا يوهان يخون ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 21 قرشن نتبي 0.6 سنتيمين كشرف كيلو 100 ناي تشاينا يوهان 2 شحن 106 يمزألو مالتيو ناي تشاينا يوهان بناي وقاقن بانكي
21 ቅርሽን ነጥቢ 07 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2152 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ቻይና ዩዋን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 25 ቅርሽን ነጥቢ 50 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2550 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19835 ቅርሽን ይመጸሎ ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 203 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 20316 ቅርሽን ይመጸሎ ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 242 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 24206 ይመጸሎ ማለት እዩ እስካብ ሕዚ ከሪኦ ጽናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀጽልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን ቅድምና ናይ ዓረብ ሃገር መስገርና ላይክ ሸር ምግባርኩም አረጋግጹ ካብ ናይ ዓረብ ሃገር አዲምና ንሪኦ ታብ ዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር ተሸርፍ ናይ ኩዌት ዲናር ይክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 484 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48460 ይመጸሎ ማለት እዩ ናይ ኩዌት ዲናር ብናይ ወጋገን ባንኪ ይቅርታ ብናይ ኦሮሚያ ባንኪ 493 ቅርሽን ነጥቢ 78 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49378 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 588 ቅርሽን ነጥቢ 86 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 58886 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 41026 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኦሮሚያ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 00 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44,000 ብቻ ይመጸሎ ማለት እዩ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 49 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 49,016 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ግሎባል ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 36 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,036 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 48 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 48,016 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ንስኻትኩም ከብክንደይ ትሕውልዎ ኣለኹም ንስኻትኩም ኣብ ኮሜንት ሓበሬታ ተወሃቡ ማለት እዩ ደቂ መዳም ቅመሜ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ይክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 469 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 46,945 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ይክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 254 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 25,465 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 478 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 47,896 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ
قصيلا أنريو نا إسرائيل شكل يكون نا إسرائيل شكل بنا إثيوبيا بلاك ماركت 56 قرشن نتبي 16 سنتيمن كشرف كلو 100 نا إسرائيل شكل 5616 قرشن يمزلو نيلو معنتي على تاو شرفي تحساس 4 ويكعة ديسمبر 10 كمزي بسل نيرو سكعبيرو تسامن نستخداتلكمني كابل بين نامسكم طيب لايك شير سبسكرايب مقارو نيترسعو سسنايو كبرات حواتي بدعمي يصفتوكم من زخبرك